گھن تے چلوں ݙیکھ، پہلے بوتل پلیسیں تے ول۔ پاݨی تے پی گھنوں ول چلدے چل۔ ہیں؟ پاݨی پی گھنوں ول چلدے۔ چلو پلا میاں، پہلے بوتل پلا، بسکٹ کھلا۔ پاݨی کھڑے تھیا۔ اچھا۔ تے آپ پاݨی بدلاؤں، اے اڄ تیرے جوار اے اپݨا مکی تیار تھئی پئی ہے، ڳالھ ہے۔ اینکوں پاݨی لاؤں چا، کھاد سٹوں چا۔ ٹھیک ہے۔ تے بس ول اے گھاہ تیار تھی، اسی اڳلی جیڑھی بݨا رکھی سے نا برسین واسطے، لیکن حالی برسین وہیندے نہیں سے، ہے گرمی۔ تے اوندے وچ جوا وہا ݙوں، پاݨی لا تے گپ چھٹ کر ݙوں۔ ٹھیک ہو ڳیا۔ اے یعنی کہ نا، اے کھاتہ ہی نبڑ ڳیا، میں جوا گھدی آواں، پہلے پاݨی بدلا گھنوں تے ول۔ اے وی برسین دی جا بݨا رکھی سے۔ اے برسین واسطے جگہ بݨا رکھی سے، ایندے وچ جوا وہیندے سے۔ تے برسین کوں لیکن حالی پنج چھی ݙیہاڑاں دیر کرے نے، ذرا گرمی تیز ہے۔ ذرا موسم ہی ذرا ٹھارا سی تے ول۔ اڳے جوا وہایا سے، لیکن سارا جوا، اڳے جوا وہایا سے، اڳے جوا وہایا سے نویں مہینے دی 19 تاریخ کوں، لیکن اڄ 10ویں مہینے دی تھی ڳئی 12 تاریخ، لیکن او کائنی ڄما۔ دوبارہ ول روٹر مارے سے، روٹر مار تے یعنی کہ او روٹر دا ہی 3000 ڳیا، 3000 بیج دا، 6000 روپیہ نقصان۔ لیکن اے ول دوبارہ بݨا رکھی سے۔ تے ہݨ ول ذرا موسم ٹھر ویسی نا، ول ہک لنگے یعنی کہ برسین ویسی 12 نے، یعنی کہ حالی پنج چار ݙینہہ ذرا دیر کرے نے، موسم ٹھنڈا تھی ونڄے۔ اوئے آ کہی چاوا، کہی چاوا۔ اے ٹکا بدلے نے، اساں پاݨی لا کے تے پراں اݙے ویندا پیا ای مکی کوں۔ ایں سائیڈ تے ویندا پیا ای پاݨی۔ اے ویندا پیا، ایں ویندا پیا پاݨی۔ ہݨ اساں بدلیسوں اس رخ تے، اݙے ویسی پاݨی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ چاوا یار، کہی چاوا۔ اے ہݨ پاݨی بدلے نے الحمدللہ، او سائیڈ ٹھیک ہے۔ ہیں؟ نہیں، نہیں، اتھوں نہیں بدلے، اتھوں زیادہ جھکا تھی ویندا۔ ہاں، اتھوں ٹھیک ہے، اے سائیڈ ٹھیک ہے۔ آ ونڄ ایݙو ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن۔ میں پھٹی کڈھے نا، توں جیڑھا نا، اے ݙیکھ نا، مٹی جکڑی پئی ہے۔ تے اتھاں ہی کر ٻادھا ݙے ݙے، ایہا مٹی چا تے وچ وڑا۔ کھڑ، میں آ ٻدھے نا، ہک منٹ۔ بھوندا پئے بس اے نیڑے۔ اے کنڈے یکے چا ݙیکھ نا، اے یکے کنڈے اڳوں سارے کھالی دے وچ خراب ہن۔ اے چا گھنوں، اݙاہیں گھر سٹ گھنوں۔ تے ول اے یکے کنڈے لڳسن، ہیں؟ جی ہاں۔ انہاں کوں چا تے چل، او ڈرم ہی چاہیے جلدی آ۔ ٹھیک ہے؟ ہاں، ڈرم چاہیے انہاں ہک لنگی ول جیڑھا نا، تک سپرے جھول تے ݙیواں چا تے ول میں جوا گھنݨ وینا۔ پا جا۔ مکھی دے کول تے کو پاݨی لاوݨا سے، اے جوانے دے ڈرم ہی چا تے آ ڳیا۔ تے بس اتھے ڈرم لینے، پاݨی پڄا پچھے حالی۔ ہیں؟ چلو اتھے ڈرم کھڑا ݙے۔ اے پیکٹ سالم ݙے ݙے۔ ہک منٹ۔ اے لاوݨی وگھے کوں ہک، ٹھیک ہے، ایکڑ کوں ݙو۔ اے لیندے پئے اساں صرف تاں فنگس واسطے۔ اے او آہدن جیڑھی فنگس لڳدی ہے نا، بھئی ہوں وجہ، ہوں چیز واسطے۔ اساں آکھے چلو ٹھیک ہے، اے وی لا ݙینے، کوئی مسئلہ کائنی۔ فنگس کوں بچا گھنوں، او بہتر ہے۔ اللہ خیر کریسی، جو کرنا ہے اللہ پاک نے کرنا ہے، اے دوائی آؤسی۔ چلو، اے پاݨی جیویں پڄدا ہے نا، حالی نہ وچ، حالی نہ سٹیں۔ اے تلے، ہاں، تلے جا میں سی پاݨی سٹ تے ول۔ تے اے جا تلے، اے ٹانڈے ݙیکھو سکے کھڑے نے۔ کیا وجہ؟ اے ایں سائیڈ تے یعنی کہ کائنی۔ اے کوئی زمین دا فرق ہے، باقی ٻیا کوئی مسئلہ کائنی۔ چلو ٹھیک ہے، پاݨی کوں ݙیکھ، میں ہݨ کیا پروگرام ہے، میں ویندا پیاں اݙاہیں۔ تے او جوا گھدی آواں۔ تے ول میں آندا پیاں، توں پاݨی کوں سنبھال۔ یعنی کہ وگھے اچ 2 گھنٹے ونڄݨ ݙے میں پاݨی۔ ٹھیک ہو ڳیا؟ تے اللہ خیر کریسی، میں ہݨے آ ویساں۔ چلو اوݙے او پاݨی آ ڳیا، چیک کر۔ او پاݨی آ ڳیا موڑ دے وچ۔ آیا کھڑا ہے، میں آکھیا آ چلو جوا گھناں۔ او ایݙو لکا کھڑا ہے مکی دے اوڈھر۔ پتہ کرے نا، ایݙے آ ڳیا۔ میں سویل the phone کھڑا کرے نا، ول فون تاں آپ دے کول رکھا کیتا کر۔ ہیں؟ ہاں، میں کالاں کھڑا کرے نا، میں آکھے چلو۔ چلو۔ دکان تے جانا نا، اے بھائی مصطفیٰ کول آ ڳئے آپاں، اتھوں جوے دا بیج گھنݨے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، جناب۔ سر، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے، خوش راضی۔ آؤ سئیں، آؤ۔ تساں کیوں ول پچھاں کھڑ ڳئے؟ آؤ سوہݨا، آؤ، میں تاں سݙیندا ٻیٹھا ہاں۔ آ نا اندر دکان تے آسیں تاں۔ اوندے نال ٻہہ، بھرا دے نال ٻہہ۔ اوندے نال ٻہہ۔ اچھا، اے ݙساؤ، جوا؟ جوا سئیں مرشد، او جوا ہے۔ اچھا، اے سارا، اچھا۔ اے جوی تھی ڳئی۔ اچھا۔ او جوا ہے۔ اے چٹے گتھلے والا۔ ہاں، جوا۔ چٹا تھیلا۔ جوا تاں ٹھیک ہے ماشاءاللہ، اوں جوا ہوندا ہی صاف ہے۔ اے برسین تھی ڳئی۔ اے برسین ہے۔ چلو ٹھیک ہے، برسین حالی کاکے وہیندے نہیں سے۔ اچھا۔ تے اڳے جیڑھا نا ذری گرمی ہے، آہدے نا وہاؤ، اڳے جوا وہائے سے، جوا جما کائے نہیں۔ اچھا۔ ہیں واسطے ہݨ بھئی آہدے بھئی 12 تاریخ تے تھی ڳئی۔ کوئی ڳالھ نہیں، تساں برسین 15 تاریخ توں بعد وہا سڳدے ہو، 20 تاریخ توں بعد۔ ٹھیک ہے؟ اچھا۔ تھی ڳیا؟ جی۔ ڈرم چائے؟ جی۔ چلو ٹھیک ہے، اتھائیں ٹکا۔ ہاں، جوا میں گھن آیا۔ اتھائیں ٹکا لا۔ پہلے اے گھاہ پلا گھنوں۔ اے گھاہ پلا تے ایندے وچ کھاد سٹ گھنوں تے ول او پراں جیݙے جوا سٹݨا نا اوݙے ٹکا ٻدھ گھن۔ میکوں کھاد چا تے آ ݙے وچ، میں سٹ گھناں ول ہو جانا نا۔ ہیں؟ ہاں، جلدی آ۔ آ یار، چا وا، کھاد چا وا۔ کھاد چا وا۔ پاݨی وچ آ ڳیا، ول میں ہݨ سٹاں۔ ہیں؟ چلو۔ ایویں کر، اُݙے ہک چکر لائی آ پچھاں۔ ہوں ٹوٹے کوں ݙٹھے تے ول۔ جلدی آ۔ کھاد کھنڈا گھدی سے مکی دے وچ۔ اللہ خیر کرے، ہݨ پاݨی لا ݙتے سے۔ گھاہ چنڳا تھی آسی، باقی رہ ڳئی جوے والے پاسے۔ اے تھی ونڄے تے پر او سکی جا نظر آندی پئی۔ اُݙے پاݨی لیسوں تے ول جوا سٹیسوں۔ اے تھی ونڄے تے ول اوندے توں بعد۔ چلو، اے کم ساݙا فائنل تھی ڳیا جوے والا۔ ہݨ ایندے سٹینے جوا، اے پاݨی لڳ ڳیا۔ جوان جوا چا تے آئے کھڑے، اسار رکھا سے۔ تے اللہ خیر کرے، او جوا جوان چا تے آئے کھڑے۔ اے ہݨ آپاں ٹاٹ اچ سٹوں، اے پاݨی نچڑ ویسی تے ول ہے۔ ٹھیک ہے، چلو۔ چلو۔